56.5 سال دا ٻڈھڑا پیو ہے۔ مرضیاں آلے وے۔ دھی دا ہتھ نپ کے وݙے گیٹ تے چاچا ملنگ حسین کھڑے۔ بند دروازے ݙیہدے، دھی دی بے کسی ݙیہدے، آسمان دے پاسے ݙیہدے، دھی کوں صبر دی ہک تلقین کیتی سی۔ سݨدے ہو؟ سید آہدے ہوویں رب دے حوالے، دھی سوہرا جھٹ صبر دے نال۔ میں بسم اللہ، میں رب دے حوالے، جھٹ صبر دے نال نبھا چھوڑے ہوویں۔ چپ کر کے اڄ گھر رہندے میݙا ٻچڑا تاک ولا چھوڑے۔ ہائے یار، سوہݨے رو پئے۔